دعوت سخن ݙیساں سئیں عبدالمجید ساجد صاحب کوں، سٹیج تے تشریف گھن آسن تے ساکوں اپݨا سوہݨا کلام نال۔ ماشاءاللہ جی۔ اساں ساریاں دین کوں چھوڑ ݙتا ہے، ساݙے دل وچ دنیا چھا ڳئی۔ واہ۔ اساں ساریاں دین کوں چھوڑ ݙتا ہے، ساݙے دل وچ دنیا چھا ڳئی۔ نہیں تقویٰ رہ ڳیا رب سئیں دے، ہر مرد ضعیف بݨا ڳئی۔ بے دینی دا سیلاب جو ہے، گھر گھر وچ غربت آ ڳئی۔ ستا ساجد نندر دی غفلت وچ، وت موت جو پھیرا پا ڳئی۔ واہ جی، واہ جی۔ واہ ساجد صاحب، واہ۔ سوہݨا۔ پڑھو سئیں۔ ارشاد۔ اے کوڑا کاں نت دھمدی کوں، میکوں نندروں آݨ جڳیندے۔ نسی چپ آندی کہیں ویلے تئیں، ایویں مفت دا شور مچیندے۔ میکوں آدھے ڈھولݨ آندا پئیں، میݙی نندر حرام کریندے۔ ہے کوڑا دھوتا ساجد کاں، ٻہہ روز دے کوڑ مریندے۔ سن 2010 اچ طوفان آیا ہئی۔ اساں کاروبار کریندے ہیں باغاں دا۔ بہت بڑا طوفان آیا۔ لکھیا سے سئیں، ساݙے باغاں وچ طوفان جو ہے، ساݙے امب تے امبلیاں مک ڳن۔ ساݙی سوچ توں ودھ نقصان تھیا ہے، اسے درد توں کمراں جھک ڳن۔ کئی شرموں کوں شرموں گھر رہ ڳن، کئی درد دے مارے لک ڳن۔ آ سوہا مارو ساجد کوں، ہے ماس تے رتوں سک ڳن۔ واہ، واہ جی واہ۔ ٻہوں قرض جو ہے بݨ مرض ڳئے، نہیں چیتے رہے کہیں ڳالھ دے وچ۔ ایہو سوچ سچینداں ہر ویلے، ݙیوݨا قرض جو ہے ہر حال دے وچ۔ ساکوں سودے سڳݨے مل پوسن، اللہ برکت پیسی مال دے وچ۔ اسے آس تے ساجد جیندے ہیں، رب قرض لہیسی سال دے وچ۔ سال دے وچ۔ واہ۔ ہر اوں ݙینہہ ہوندی اے عید میݙی، جݙاں سانول ویس وٹا کھڑدے۔ نہیں ݙیدھے میݙی سک لہندی، جݙاں اکھ وچ کجلا پا کھڑدے۔ اوندی لوک کرݨ زیارت آندن، ہر کہیں توں رخ بدلا کھڑدے۔ انج لڳدا ہے ساجد سینگیاں وچ، جیویں چن تاریاں وچ آ کھڑدے۔ آ کھڑدے۔ واہ، سبحان اللہ۔ بہت سوہݨا۔ اڄ سال گزر ڳئے رس ڳئے کوں، ونڄ قاصد ڈھول مناوا۔ کیویں نبھدے پس ݙینہہ خوشیاں دے، ایہو حال سڄݨ دا چاوا۔ اوندے بعد سوا میݙی نئیں نبھدی، میݙے یار کوں ونڄ سݨواوا۔ تیݙی یاد اچ ساجد مر ویسی، ہک واری منہ ݙکھلاوا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میݙی لونجی پونجی ہر شے دا، میں نوکر ہاں توں، میں نوکر توں سردار جو ہیں۔ کر راج حکومت رعیت اتے، تیکوں حق ہے با اختیار جو ہیں۔ تیکوں روک تے ٹوک کون کرے، خود غرض تے خود مختیار جو ہیں۔ نمی کوڑے ٻول الا سڳدا، ساجد دا سوہݨا یار جو ہیں۔ جݙاں پہنچیاں یار دے در تے سئیں، بھائیوال دے ٻوہے بند ہن۔ ہن ڄالے چھپریاں جھوپڑیاں وچ، وت سال دے ٻوہے بند ہن۔ اوندے گھر کوں ݙیکھ کے صدمہ تھئے، کئی سال توں ٻوہے بند ہن۔ اتھوں رو کے ساجد ول آیاں، لڄپال دے ٻوہے بند ہن۔ واہ جی، واہ جی، بہت سوہݨا، بہت سوہݨا۔ بہت سوہݨا جی۔